بسم اللہ مل کے صلوات پڑھو محمد دی ذات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات باواز بلند صلوات الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین صلوات قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین نعرہ حیدری آئی دی مجلس دی ابتدا اپنی زبانی نہیں کسے دنیا دار بندے دی زبانی نہیں آئی دی مجلس دے ابتدا حدیث رسول ثقلین الحسین منی وانا من الحسین اس علاقے علیہ ہوں جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا انہیں اکبر دی جتی دا صدقہ جوانیاں مانو اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ دربار بطول چاہو بہت بڑی دعا پہ منگداں حسین دی مات تو ان کسے دا محتاج نہ کر میں سمیت سنن دے موڈی چھو تو میرا پڑھن تے دل ہے یا بس اتنی گزارش ہے ایک سیکنڈ بھی توڑا ضائع نہیں کرنا جس بندے نوں رب علی زبان عطا کی تھی وہ بندہ سر نہ ہلاوے زبان نہ ہو جس بندے نوں رب علی زبان عطا کی تھی وہ بندہ سر نہ ہلاوے زبان نہ ہو اگر کوئی شکوائے تو جعفر تیار تے ہو سکتا ہے توحید تے کوئی شکوہ اللہ پاک زبانہ دیتیاں بندہ سونا لگتا ہے شہنشاہ دے ذکر چ بولیندا ہاں سچیاں دا ذکر تے غازی دا پارا ہے جڑا بندہ نہیں بول سکتا حضرت میسم تمار کولوں زبان ادھاری منگے آجی ظفر شاہ جی بابا دلاور شاہ اس پاکستان دا بہت بڑا جلسہ ہے کوئی بندہ ایسا بیٹھے جڑا بندہ لکمہ چاہوے تے کانچ پا پوچھ لو
ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਲੁਕਮਾ ਚਾਹ ਕੇ ਮੂੰਹ 'ਚ ਪੈਂਦਾ ਨਾ ਜੀ ਬੰਦਾ ਉਹ ਸਿਆਣਾ ਹੈ ਤੇ ਬੰਦੇ ਦਾ ਮਾਰ ਕੇ ਟੁਰ ਐਨ ਬੜੀ ਜ਼ਿਆਦਤੀ چھوڑو یار امام حسین نو کریم سمجھو سخی سمجھو چلاکیاں نال تا گل نہیں نہ بڑھتی یاد رکھو نسلاں برباد ہو ویسا اس بندے دیاں جیڑا زینب دے بران نال دھوکا عظیم مجمع ایک سطرہ کے چیک کریں نا وہ کتے بیٹھے ہو کس منزل تے ہو وقت فیصلہ کری جو پڑھنا کیا ذہن بیدار ہوئن پوری ذمواری نال ممبر محمد تے پیادہ تو مننے تائی علی توڑیاں نسلہ آباد توڑیاں نسلہ آباد تو نہ مننے تائی علی علی اس واسطے علی ہے جو علی نو بناون والا بھی علی مالک تو سلامت رکھے ایک ربائی پڑھیے ماشاءاللہ عظیم مجمع دور داراہی بن رہبر دور داراہی بن رہبر تو آڑی ساڑی منزل دنا علی ہے تو میں اس خوبصورت ترین ماحول ایک شعر پڑھنا چاہنا کہ منزل کی جستجو میں کیوں پھر رہا ہے راہی اتنا عظیم ہو جا منزل تجھے پکار مالک سلام اتنا عظیم ہو جا منزل تجھے پکار دور داراہی بن رہبر ہیوی دین دیرا دشوارے پیا بن رہبر دے ٹردہ ہیں کیویں پہنچ سے پار کنار پیا بن رہبر دے ٹردہ ہیں کیویں پہنچ سے پار کنار ڈیرے آلیاں بھیرے آلی دی ستر سن پیا بن رہبر دے ٹردہ ہیں کیویں پہنچ سے پار کنار جنت وچ جاندہ پیر علی سردار
कल अज एक नवा कसीदा पढ़न लगा। कसीदा एक नवा ते मेरे बाद मेरे छोटे भाई नियाज अब्बास जोया साहब, काजी वसीम अब्बास, कसीदियां दी फैक्ट्री। ते स्प्रे करन मैं भी ना आया, मैं तुहानू मजला सुनाना। चलाकियां मैं नहीं आउंदियां तो जाकरी मैं आउंदी। जिहड़ा बंदा इमाम हुसैन नाल चलाकी करदे ने, चलाकी 36 ज़िलियां चों दा प्यो कोई। 36 ज़िलियां च। अच्छा दात माशाल्लाह सारे सादात ही बड़े पढ़े लिखे हैं, मजमा ही पढ़ा लिखे है। मैट्रिक, BA, FA, MA, LLB, MA इंग्लिश, MA उर्दू, MA इस्लामियात। थोड़े दात का एक वखरा म्यार इलम के मुताबिक। मैं तो एक मलंग की दात सुनाउण लगा। ये 3 दिन का जलसा एक पास, तो मलंग की दात एक पास। मैं आख्या जड़ा बंदा रसूल दे पुत्र नाल चलाकी करदा है, बंदियां दी टेक लैंदे ते इमाम हुसैन दी टेक नहीं लैंदा। 36 ज़िलियां च उदा प्यू कोई नहीं। मलंग उठ्या, उस आख्या हो जाफर तैयार, धरोई रसूल दी आई कोई ज़िले बधा। बच वंजो खुदा दे कहर तो बच वंजो। पढ़न वाले भी सुनन वाले भी। धोखे का नाम हुसैन नहीं, जन्नत का नाम हुसैन, बख्शिश का नाम हुसैन। लो जी कसीदा पढ़न लगा। बाबा जी ताल्लुक अपनी जात, जाकरी अपनी जात। ताल्लुक वाली जाकरी होंदी तो बंदे घर बांधे, जाकर ही होंदा। लो जी सुनन दे मूड चो ते मैं खैबर खंदक नहीं तुहानू सुनाउण लगा। खैबर खंदक दे हाफज बैठे, मैं एक कसीदा पढ़न लगा। ते मेरा ख्याल है पहली सतर ते ही मामला पूरा। जंगल नैनवाज अकबर दे प्यू दा घोड़ा रुके, फरमांदे ने अब्बास इको घट करो भाई, सादा आवाज करो। अब्बास जी गरीबा दी आस, फुरात दी मगरबी किनारे ते खेमे नसब करो। गाजी आदे हाजर बवास्ता ने इमाम हुसैन दा तसन्नो बनावट दा मैं कायल नहीं। आजकल शहरों में घर थोड़े तो ब्यूटी पार्लर ज़्यादा। लख लख रुपया लेंदे ने होलिया बदलन दा, ते 2 मिनट गर्मी जुड़ के पवे ना 2 मिनट लख ही गया तो वत कोड़े दा कोड़ा नहीं। लो जी बस करिए हूँ, जाकर इतने हो गए। पढ़िए थोड़ा, पढ़िए जी। नहीं मजलस थोड़े टाइम में, मजलस में पूरी पढ़, टाइम भी थोड़ा, मजलस ही मुकम्मल। ज़मीन नैनवा ने इमाम मौद है जिसके नाल ज़मीन भी बोले आसमान भी बोले। ज़मीन नैनवा चो आवाज़ आया है, आप ही सोना है पुत्र ही सोने नहीं। इत्थे बड़े बड़े नबी वली आके परेशान हो गए, टिक नहीं सके, निकल गए।
نہ ڈیرے لا، میرا وسنا ناممکن ہے، میں بنجر زمین ہاں، نبی ولی ٹر گئے، جلدی جلدی سجدہ کر دیاں ٹر ویندیاں، فرمائندے پریشان نہ ہو، تیری زمین تے میں اتنے سجدے کرے ساں، بس ہو گئے ساں۔ بولو بھائی جڑے بندے بول سکتے ہو ضرور، اتنے سجدے کرے ساں بس ہو گئے ساں۔ کیا کہنے توڑے سنن دے، کیا کہنے میرا وسن ناممکن ہے، میں غیر مطمئن نہ، فرمائندن تو غیر مطمئن ہے، میں وہاں جدے بارے اللہ فرمایا ہے اے نفس مطمئنہ، کیا سلجھا مجمع، اے نفس مطمئنہ، میرے پاس رکھنا شہنشاہ اپنا تعارف تک کرا کہ تو اتنا مطمئن ہے، میں پریشان ہاں، میرا وسن ناممکن ہے، میں وس سکدی نہ، زمین نینوا کر اپنا تعارف تک کراؤ۔ ماشاء بھائی ذاکر گور گھر بندے بیٹھے ہو، ایک سیکنڈ بھی ضائع نہ میرا کرنا ہے نہ اپنا کرنا، بہت جلدی زمین آدھی تعارف تک کراؤ، کتھوں دے وستے ہو، کون ہو۔ امام نے جڑا جواب دیتا، میرا افلاک پہ ٹھکانہ ہے، میں ہوں جس نے تجھے بسانا ہے، میرا افلاک پہ ٹھکانہ ہے، میں ہوں جس نے تجھے بسانا ہے، میرا افلاک پہ ٹھکانہ ہے، میں ہوں جس نے تجھے بسانا ہے، میرا افلاک پہ ٹھکانہ ہے، میں ہوں جس نے تجھے بسانا ہے، تیری اس خاک پہ جبیں رکھ کے میں نے توحید کو بچانا ہے، میں نے توحید کو بچانا ہے، میں نے توحید کو بچانا ہے۔ عظیم مجمع ہے، زمین آدھی شہنشاہ دست صحیح ذرا نان کیوں داد کیوں تعارف تک کرا۔ پہلی سطر چک لفظ آ رہا ہے فردہ، فردہ جس دا معنی ہے مستقبل۔ زمین آدھی بابے دا تعارف کرا، ماں پیو دا مکمل تعارف کرا، تسی کون ہو؟ میں نے توحید کو بچانا ہے۔ مسافر بادشاہ تعارف تک کرا، اتنا جو مطمئن ہے تو سا کون ہو؟ زمین دے پاس ویک کے رسول دا پتر فرما رہا ہے، میرا بابا کرم کا پیدا ہے، میرا بابا کرم کا پیدا ہے، میری ماں کبریا کا پردہ ہے۔ تواڈیاں نسل آباد ہو، تواڈیاں نسل آباد ہو۔
اللہ کا نام بہ تو سانجیو دوڑے بچڑے جیوان میں نے توحید کو بچانا ہے میں نے توحید کو بچانا مسافر بادشاہ ذرا تعارف تو کرا مکمل نان کے ہو داد کے ہو سبحان اللہ محمد دا پتر فرما رہا ہے میرا بابا کرم کا فائدہ ہے میرا بابا کرم کا فائدہ ہے میری ماں کی بریا کا فائدہ ہے جس کی جوتی ہے عرش سے اونچی وہ شہنشاہ میرا نانا توڑیاں نسلہ با توڑیاں نسلہ مالک سلامت رکھے اللہ دا نائیں با دعا چکار تا بے بھائی دعا چکار تا زندہ بات اجے تو باوے بدا دی 60 تو بچ گئے ہاں جی قصیدے دا مزہ آ رہے وہ شہنشاہ ہمیرا نانا ہے جدی جتی عرش تو ہوتی ہے اے زمین تے امام حسین دی گلہ سنیاں نا جی ادب دے پیغمبر نے صبر دے بادشاہ دے پیر چملے تے غازی پیادے شہنشاہ ایتا دسو اس اجڑے نے وساون تھوڑا منشور کے مولا تسی چاندے کے ہو جدہ غازی آکے نا چاندے کے ہو نواب کربلا برادہ متھا چم کے فرما رہے ہیں خاک کو نور کا ہنر دوں گا خاک کو نور کا ہنر دوں گا میں مولا زمین کر دوں گا میں مولا ہر بندے تے واجب بولنا دوں گا رب نے نانا وہاں بلایا تھا میں نے رب کو یہاں بلانا ہے یا علی حضرت عباس دی پیشانی چمکے نواب کربلا فرما رہے ہیں بھائی عباس میرے مالک نے میرے نانے نال پیار کیتا اللہ نے اپنے پیار دی خاطر میرے نانے نو عرش تے بلا میں ہاں اللہ دے محبوب دی دھی دا پتر میں پیار کیتا ہے اللہ نہ ہن میرا پیار بچدا تاں ہے جو عرش چھوڑ کے زمین تے آوے وے کے سجدہ کریندا کی میں عظیم مجمع لطف لینا زمین آدھی شہنشاہ میں دسو تو صحیح ایک کو موضوع پڑھ رہے ہیں ایک کو موضوع میں دسو تو صحیح تسی چاندے کے ہو وسن دے میں قابل نہیں سنگلاخ زمینہ بنجر زمینہ تو سچاں دیکھیو زمین نینوانو امام فرما رہے ہیں شان تیری میں یوں بناؤں گا شان تیری میں یوں بناؤں گا تیری مٹی شفا بناؤں گا تیری مٹی شفا بناؤں گا لو
میں نے کعبہ تجھے جھکانا ہے. مالک الجبر. لو جی نتیجہ سننا ہے. ایک لفظ میں آکھنا ہے وہی میں قیمت وصول کرنی پیسے دے رنگ چ نہیں دعا دے رنگ. ایک دوجے کو دعا لئی کرو. بقول شاعر نہ جانے کون دعاؤں میں یاد رکھتا ہے میں ڈوبتا ہوں سمندر اچھال دیتا. عظیم مجمع زمین آدھی ہے مولا. بڑے بڑے نبی آئے گھبرا کے ٹر گئے. مسافر میں تیری منت کر دی ہیں تے ڈیرے نہ لا میرا وسن ناممکن ہے. کیا کہنے تو اڈے سنن دے. بابا دلاور شاہ جی مصائب نہیں عظمت پڑھ رہے ہیں. زمین آدھی شہنشاہ. لو جی لفظ آکھن لگا قدر کرائے. بڑے بڑے نبی آئین ٹر گائن اکبر دا بابا دے دست سی جڑے میرے تو پہلے آئین کسے دی ماں دا نام بطولے. کسے دی اماں دا نام بطول. فرمائیں تو آدھی ہیں میں وس نہ سکدی تو میں تو تن جنت بناؤں دے موڈ چاں. کیا سلجھا مجمع میں تو تن جنت بناؤں دے موڈ چاں. وہ ساکھا جی جنت بناؤنا بڑا مشکل ہے. امام آدھن ایک سیکنڈ لگا. دیکھو مجلس دا ایک معیار ہوندا ہے. تنقید دا نام مجلس نہیں تعریف دا نام مجلس. ایک سیکنڈ لگنا. بے قدریاں لوگا نہیں پہ پڑھتا. ایک سیکنڈ لگنے مولا او کی میں. بڑے نبی آئین ولی آئین ٹر گئے. زمین تے پیر رکھ کے اکبر دا بابا پیادہ ہے. تو نے نبیوں کو آزمایا ہے. تو نے نبیوں کو آزمایا ہے. غور کر اب حسین مالک سلامت. مجلس ہو گئی. میں توڑے تے راضی ہوں. عظیم مجمع لطف لانا بھائی. فرمیندن تو پریشان ہے تو میں تن جنت بناؤں دے موڈی چاں. مولا بڑا مشکل ہے جنت بناؤں. فرمیندن ایک سیکنڈ لگنا. زمین آدھی دست سی مولا فرما رہے ہیں. تو نے نبیوں تجھ کو جنت بنانا کب مشکل صرف اصغر نے مسکرانا ہے. فرمائیں صرف اصغر نے مسکرانا ہے. میرے پتر دی ہک مسکراہٹ تن جنت بنا دے. جڑے نیت کے آئے ہو قضا نہ ہو سی.
دنیا دے مصائب خان ذاکر پڑھ گئے جو زندان چو نکلن اکبر دی جاگیر چاہے کسے پڑھے آئے جو زندان چو نکلن تو حسین دے شہر چاہے میری جرت نہیں میں تردید کراں کیوں نہ غلط پڑھے میں کیا جنہ پڑھے آئے انہاں سچ پڑھے ڈیرے آلے ہوں میری تے سوال کرو جعفر تیار کہ ہر بندے نے وکری روایت پڑھی تو آتے ہیں جس پڑھیا اس ٹھیک پڑھیا ڈیرہ غازی خان آلے ہوں لے آؤ قرآن میرے سر تے رکھو حسین دکھاں دی کتاب جتھو کسے پڑھے آئے نہیں انہاں تھوان سنا میرے کو پوچھو جعفر تیار تو کیا دیں اکبر دی جاگیری چاہیے حسین دے شہر چاہیے نہیں جتنے مکانیوں انتظار نہ کرام آئی پیکے قبر ستان دے وچ ماں دی سال دے بعد بیٹھی بوسیں گھن دیئے قبران دے جداں تھی گئے ہاتھ بھائی بوسیں گھن دیئے قبران دے جداں تھی گئے ہاتھ مولا جوانی نصیب کرے جابرہ دے بیمار یہ جنگل نہیں رہا محلہ بن گیا ہے حضرت جابرہ دن اس نگری دا سردار کسی نے کچھ نہیں آدھا جیڑا نگری دا جرنائل ہے ان دے سخت آٹرن جرنائل دا حکم ہے توڑے جیڑی آمیر ہومن محملان تو لمن پیدل ٹوڑ امام وقت فرمائیں دین اگر پیدل نہ ٹر سکن آدھے و جرنائل نے ایک رعایت رکھی ہے قانون جو واللہ مار کے جاگیر دے بارو امام فرمائیں دین اگر محسوس نہ کریں تو جرنائل دا تعارف کرا سکتا آدھے بسم اللہ الرحمن الرحیم غریبان دی آس حضرت عباس جی میں پہلے معامل تے بیٹھی گئے جھولی دراز کر کے آدھی تھکی ہوئی بھین دعا کریں دی عیشہ لا حکم منی دے رانی دنیا دا بد نصیب بندہ ہے جدی عبادت نہ ہو سکتا شالا حکم منی در جابر دی زبان تلخی آئیے بیمار لانا ہی پوسی ٹرنا ہی پوسی جد جابر دی زبان تلخی آئیے نا غیرت دے سمندر دا بند ٹوٹا ہے تے رات وح امام آدن کار ترش کلامی باند جاب میرے ڈکھے ہوئے زخم ڈکھا نہیں ونیاگ تو فضل دے بابے کو میرے پردادار لہانے میرے پردادار لہانے تیری شان چکوٹ نہیں سائیو بازار عبور کی تین جتھے ٹران دا لفظ
حاجی ظفر عباس نسل در نسل ازادارو ایک سطر میں پڑھن لگا جتھے باس ہو اتھے دعا کر جدہ بعد دستور آکے سے نا غازی دا حکم ہے لانا ہی پوسی ٹرنا ہی پوسی ڈیرے آلے ہوں جدہ کوئی نہیں لتھا تریجے معامل تو دو بچیاں اٹھ نکے نکیات بن کے آدیاں سجاد برا اے لہان یا نلان سرداران دیا دیا اسا تیرے نوکر مسلم دیا دیا ساڑے مامے دا پہلا حکم سونا پہ سن دے ہو لہ پین اگے اگے سید سجادن پچھے پچھے اجڑیوں یا سیدزادیاں سامنے ادب دے پیغمبر دی قبر نظر آئی سید سجاد جی میں نمازی تشہد اچ باندھا ہے چاچے دی قبر تے پیشانی رکھی میرے تے سوال کرو جعفر تیار کہ سمجھ کے چاچا سمجھ کے نہیں وفا دی سجدہ گاہ سمجھ کیا کہ چاچا چنگے رہ گئے ہو جیڑے ہک واری کٹھے ہو غازی آدھے تو کتنی واری کٹھے سجاد دی ڈھا نکلی سید آدھے کربل تو گھن کے اور شام توڑی جو قتل میں تھی داریا جائے بھین تڑی دا برکا لٹیا اوندے نال بلے ماتم کر لو یار بس دو یا ترائے منٹ بہ گئی بین الحرمین سجاد فرمائیں پھپھی دلہ دیتا عباس بھرانو رو یا حسین بی بی آدھی تو وقت دا امام ہے میں تیرے کو لپے پوچھ دیا خیر پر وقت دا امام ہے میں نے دس پہلے میں عباس بھرانو رو یا حسین بھرانو رو ڈیری آلے آؤں عباس دی قبر کمبیے آواز آیا ہے کہیں ڈسی آئی جو میں تیرا بھرا براؤ دی قبر تے وینائی تا حسین دی قبر تے وانج کہہ دی کیا کے رواں میری زنہ دی شام دی قیدن آئی وے پردیسی امیرن شام قیدن آئی وے پردیسی امیرن بھین دی تھئی رہائی وے پردیسی امیرن میری زنہ کئی سجے کون آئی کھبے کون آئی فرمائیں سجے اکبر ہے کھبے اصغر وقت سجے بھی جٹھا سے وقت کھبے بھین کن پائیوے دیئے اچھا وین کر کے آدھی اپنے پتر تکول سمائنی میرے بچڑے کت دفنائنی کوئی کپر نظر نہ آئی وے پردیسی امیر قبر کمی غریب کربلا دی امام آدن بھین اپنی جوڑی دا پوچھے آئی ایک سوال میں کرنا ہے بی بی آدھی سوچ کے کریں اجڑ گئی ہے امام آدن اپنی جوڑی دا پوچھے آئی میری سکینہ کن رو کے آدھی شمع